بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دی ویڈیو خاص ہے، ایندے نال رہسو، تہاݙی معلومات وچ بے بہا اضافہ تھیسی۔ میں تہاݙے نال جیڑھی ڳالھ پیا کریناں، اے 533 سال پراݨی، یعنی 1490 عیسوی دا ذکر ہے، جیڑھے ویلے سردار غازی خان میراݨی نے اپݨا ڈیرہ آباد کیتا، جینکوں ہݨ تساں ڈیرہ غازی خان دے ناں نال ڄاݨدو۔ میں اے وضاحت کریندا ڄلاں کہ ڈیرہ غازی خان جیڑھی جاہ تے ہݨ تساں ݙیہدو، اتھاں کائنا ہا۔ اوں ویلے غازی خان دا ڈیرہ 14 کلومیٹر پوادھ آلے پاسے، یعنی مشرق آلے پاسے، جتھاں ہݨ دراہمہ دا قصبہ ہے، ایں جاہ دے اتے ہوندا ہا۔ اور میں اے وی ݙساواں کہ غازی خان نو ہن، اول، دوم، سوم، چہارم، پنجم، ششم، ایویں نو ہن۔ میں جیڑھی ڳالھ کھڑا کریناں، اے غازی خان اول دی ڳالھ کھڑا کریناں۔ غازی خان اول نے اپݨی سرداری اور ٻہوں سارے علاقے اوندے تسلط وچ جیڑھے ویلے آن گھدے، کنٹرول وچ آن گھدے، تے ہک بلوچ قبیلے دا سردار ماݨا خان دانی ہا، جئیں غازی خان دی عملداری کوں منݨ کنوں انکار کیتا۔ مختلف مواقع دے اتے جھڑپاں تھیندیاں رہ ڳن اور غازی خان نے بالآخر صلح دا پیغام سردار ماݨا خان دانی کوں بھجوایا کہ آؤ سئیں، تساں اساں ٻہہ کریں مسئلے کوں حل چا کروں تے کوئی نہ کوئی حل کڈھدے ہیں ایندا، تساں اساں آپس وچ بھیڑوں کھڑے ٹھیک نہیں۔ ماݨا خان نے غازی خان دی صلح دی آفر قبول کیتی، ڳئے ٻیٹھے اور اوندے وچ اے طے تھیا کہ سردار ماݨا خان، تہاکوں علاقہ ݙیندے ہیں، تساں اوندے وچ اپݨی سرداری قائم کرو، اپݨے قبیلے کوں آباد کرو، تساں ساݙے کم وچ مداخلت نہ کریسو، اساں تہاݙے کم وچ مداخلت نہ کریسوں۔ اور ایں معاہدے دے تحت اپݨا ڈیرہ غازی خان کنوں 30 کلومیٹر جنوب والے پاسے، یعنی لمے پاسے، صوبہ پنجاب دے آخری ضلع راجن پور جتھوں سٹارٹ تھیندے، اوندی سرحد دے اتے اے علاقے سردار ماݨا خان دانی کوں ݙے ݙتے ڳن، جتھاں ہݨ قصبہ ماݨا احمداݨی آباد ہے۔ قصبہ ماݨا احمداݨی دی آبادی ہݨ تک دے اعداد و شمار وچ 1,90,000 ݙسائی ویندی ہے۔ بیسیکلی اے ضلع ڈیرہ غازی خان دی تحصیل ہے کوٹ چھٹہ، اوندی ہک یونین کونسل ہے۔ ایندے وچ احمداݨی آبادی اکثریت نال ہے۔ اتھاں ماݨا احمداݨی دے وچ ہݨ دیگر قوماں وی ٻہوں ساریاں آباد ہن۔ اکثریت سنی مسلک دی ہے اور ٻہوں ساری تعداد دے وچ شیعہ مسلک دے لوگ وی ماݨا احمداݨی وچ رہندن۔ تہاکوں ماݨا احمداݨی دے بانی سردار ماݨا خان دی جاہ تے گھن ڄلدوں، کجھ ٻیاں ماݨے دیاں چیزاں ݙکھلیندوں، ماݨے دے سیاݨے لوکیں نال تہاکوں ملویندوں۔ نال رہو، آؤ ڄلدے ہیں ماݨا احمداݨی۔ اساں آئے کھڑوں ایں ویلے سردار ماݨا خان احمداݨی دی قبر مبارک دے اتے، ایں قبرستان دے وچ او دفن ہن۔ سردار ماݨا خان ہی او آدمی ہن جنہیں دے ناں دے اتے اے قصبہ پورا آباد ہے۔ اے ودھے، اے پھیلے، اے سارا کجھ تھئے۔ اساں ایں ویلے اتھائیں تہاکوں گھن کے آئے کھڑوں۔ میں تہاکوں مزید انہیں دے متعلق معلومات ݙینداں۔ اے بانی شہر ماݨا احمداݨی، تساں ݙیکھ سڳدو، سن 1490 عیسوی، سن 1490 عیسوی کنے، یعنی کہ ماݨا احمداݨی جیڑھا ہے او آباد ہے، اور اے انہاں دی آخری آرام۔ ہݨ میں تہاکوں گھن تے ڄلدا پیاں ماݨے دی ہک ٻی قابل فخر شخصیت کنے، او تہاکوں میں اتھائیں ڄل کے ݙسینداں اوندے بارے۔ اساں آئے کھڑے ہیں ایں ویلے ہک ایسے شخص دی مرقد دے اتے، جیندا اگر ذکر نہ کیتا ونڄے تے اے ناانصافی ہوسی۔ ماݨا احمداݨی دا دور حاضر دی پہچان، شناخت جیڑھی ملکی لیول تے یا میں اے آکھ سڳداں انٹرنیشنل لیول they اتے انہیں کروائی ہے، او ہن علامہ فدا حسین صاحب۔ انہیں کوں اعزاز حاصل ہے کہ انہیں سرائیکی دے وچ قرآن پاک دا منظوم ترجمہ کیتا ہے۔ آؤ تہاکوں انہیں دی ݙکھیندے ہیں مزار اقدس دی تختی۔ اے انہاں دا مزار ہے، اے تساں پڑھ سڳدے ہو۔ اے شاعر قرآن علامہ فدا حسین الہمدانی، سرائیکی منظوم مترجم قرآن مجید۔ تاریخ وفات ہے انہاں دی 11 ذی الحج 1442، بمطابق 22 جولائی 2021 بروز جمعرات۔ اے ہک ٻہوں وݙا ناں ہے ماݨا ہمدانی دا، اور انہاں دی اے خدمت ہمیشہ یاد رکھی ویسی کہ انہیں قرآن پاک دا سرائیکی دے وچ منظوم ترجمہ کیتا ہے، جیڑھا بے شک ہک گراں قدر خدمت ہے، دینی خدمت ہے، اور ہک انفرادیت ہے انہیں کوں حاصل ہے۔ میں اتھاں کھڑ کے اللہ تبارک و تعالیٰ دے حضور دعا کرنا کہ اللہ تبارک و تعالیٰ علامہ صاحب دے درجات بلند کرن۔ اے ڄال اے ݙیہدے پیو، قدیم ڄال۔ اتھاں تہاکوں پہلے وی ہک ڄال ݙکھائی سے، اے وی ڄال ݙکھائی سے۔ بیسیکلی اے بزرگ لوک جتھاں آ کے ٻہندے ہن، ٹکدے ہن، اے انہاں دا ہک قسم دا ٹکاݨا ہا۔ تہاݙے دور وچ ماݨا ہمدانی، مطلب، ہݨ تے ہک وسیع قصبہ بݨ ڳئے۔ جی۔ آبادی قریباً 2 لکھ دے قریب میں ݙیہدا پیا ہم، لکھی پئی ہئی۔ جی۔ اوں ویلے تے ظاہر ہے چھوٹا جیہاں شارٹ قصبہ ہوسی۔ تہاݙی ڈیٹ آف برتھ کیا ہے سی؟ 1933۔ 1933۔ 12 جون 1933۔ It mean تساں پارٹیشن ݙٹھی ہوئی ہے؟ بالکل ݙٹھی ہوئی ہے۔ اوں ویلے ماݨا کیویں ہا؟ اوں ویلے ماݨا تقریباً اتھاں ہر حوالے نال ہندویں دا غلبہ، ہر حوالے نال۔ اچھا۔ تجارت ہنائیں کنے، 100% ہنائیں کنے۔ ٹھیک ہے۔ تعلیم ہنائیں کنے، تقریباً 98، 92% ہنائیں کنے ہے۔ اساں اوں ویلے سکول ہی پڑھدے ہاسے، میں تریجھی چوتھی پڑھدا ہم۔ اوندے وچ ہندویں دی تعداد کلاس which زیادہ ہوندی ہئی۔ اساں مسلمان چھوہر جیڑھے ہوندے ہاسے، او تھوڑے ہوندے ہاسے۔ صحیح۔ تے لیکن جیڑھے ہوندے ہاسے، او ہندویں کنے ساکوں محسوس تھیندا اساں ذہین ہاسے۔ اچھا۔ بھاویں او ڈھیر ہوندے ہن اکثریت دی وجہ کنے تے بھاویں۔ اوں ویلے ٻال جیڑھے ہن، ٻچے ہن، خواتین، ہاں۔ انہیں دا ہا ٹرینڈ کوئی سکول ونڄݨ دا؟ بالکل کائنا۔ انہیں واسطے تعلیم جیڑھی ہے، گناہ سمجھی ویندی ہے۔ اچھا۔ ہاں۔ اوندی ابتدا جو ہک عجیب جی کہانی ہے۔ تعلیم نسواں دی تعلیم دی بنیاد میݙے والد صاحب نے رکھی ہئی۔ اچھا، ماشاءاللہ۔ او اوں ویلے سن 1938، 37 جو فوت تھی ڳئے ہن، تاں اے تقسیم کنے پہلے، اوں کنے پہلے او اتھوں دے مڈل سکول they had master ہن۔ اچھا۔ انہیں جیلے اپݨا مکان بݨایا، ہمدانی قوم وچوں میرا خیال ہے اوں ویلے زیادہ تعلیم یافتہ میکوں محسوس تھیندے۔ میں جیلے تجزیہ کریندا جو ٻئے سارے ہوں ویلے دے پڑھے لکھے سارے بزرگ کیڑھے ہن، او ݙو چار ہن۔ کوئی محکمہ تعلیم وچ استاد ہا، جی۔ لیکن او ہیڈ ماسٹر کائنا۔ سر، ٻہوں شکریہ، توں وقت ݙتے ساکوں، تہاݙی مہربانی، کافی معلوماتی ڳالھیں تھین۔ تہاݙی مہربانی، میݙے کیتے عزت افزائی ہے، تساں آ ڳئے ہو، تہاݙی ملاقات تھئی ہے۔ تھیندی رہسی انشاءاللہ۔ خیالات دا تبادلہ تھی ڳئے۔ جی، جی۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میں امید کرنا کہ تہاکوں میری ویڈیو پسند آئی ہوسی، معلوماتی ویڈیو ہئی، ایکوں دوستاں نال شیئر کرائے، کہیں قسم the question ہووے ایں متعلق تاں کمنٹ تے لکھائے، میں کوشش کریساں تہاکوں جواب ݙیواں۔ اور میری حوصلہ افزائی واسطے چینل میرے کوں سبسکرائب چا کرو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ہک ٻئی نویں ویڈیو وچ ملسوں۔ اجازت ݙیو، اللہ حافظ۔